عليڪم دوستو آئون اڄ پنهنجي ان گهمڻ جي خيال سان نڪتو هوس سو نور جي جيڪا محبت آهي اها هونئن ئي اهڙي آهي جو الائي ڪٿان ڪٿان ماڻهو ٻاهرين ملڪن کان ئي ڇڪي هتي ايندي آهي سو ڀا نور سان ملياسون ۽ ڪچهري ڪئيسون ڏاڍو دل خوش ٿي وئي ڇو جو هي اهو ماڻهو آهي جيڪو جيڪا پراڻي ڪلچر آهي جيڪا اسان جي سنڌ سڄي جي جيڪا ثقافت آهي انهي کي زنده رکيو ويٺو آهي ۽ اسان به اها ئي ڪوشش ۾ هوندا آهيون ته اسان پنهنجي ڪلچر کي زنده رکون ان ۾ نور ميمڻ هالائي ڪنهن به تعارف جو محتاج ڪونهي. آئون سمجهان ٿو دنيا تائين هن جيڪو آهي سو هي نيا نيا ڊزائن، هي اجرڪن جا، هي بادشاهي اجرڪن جا، هي وري اسان جي جيڪا 52 اکرن واري جيڪا آهي الف بي واري، انهي کان وٺي پر هن ڪا به ڪسر ڪونه ڇڏي آهي. الله ڪري سدائين آباد هجي ۽ خوش هجي ۽ اڄ هينئر اسين انهي جي نگري ۾ ويٺا آهيون سو سڀني دوستن کي به سلام ٿا ڪيون الله ڪري آباد هجن خوش هجن. نور ميمڻ هالائي زنده باد. فقير سائين ڪافي ماڻهو اچي ويا آهن ڪجهه ٻڌڻ چاهيندا. ها پوء ته آئون وري هنن کي ساز ڪو ٻڌايان. ائين تان ترنم ۾ ٻڌائي ڇڏيو. ترنم ۾ ها. حرفن اولايو. الائي ڇا ٻڌايان هاڻي اهو مون کي ذهن ۾ ڪونه ٿو اچي. حسن درس ٻڌائي ڇڏيان. روز ٿي ڏانوڻ وجهين. روز ٿو ڦاسي پوان، روز ٿي ڏانوڻ وجهين، روز ٿو ڦاسي پوان، ٻانهن تنهنجي جي ڊگهي، لڪندڙ ٽاريء مٿان، روز لالائي لوان، روز ٿو ڦاسي پوان. روز ٿي ڏانوڻ وجهين، روز ٿو ڦاسي پوان، روز ٿي ڏانوڻ وجهين، روز ٿو ڦاسي پوان.